أب حد الناس تمسرته كل منا وعقمي كله الناك خلله بابينا أنت من درنا نون كابزخون يكون سجات جبنن حرام جبر سلحته وتصنتت هزبنا يرجف له لا لاو جزءاتنا خملس تمزابلتنا وحسات خوينهم نافتا أنكم زولو لازنور هاوني زي كونس أنكم ناولو هافتومن نورتومن زوننا لازنور جزءهم كمل سلوز خلو خناتات كنفتر كنكللنا وهبا قالوتنا فتحاوي ديمقراطياوي عساتافي كخون كخيل اللو حرستاي عيرو موديل كوينو هافتي مخوص نايتودب مسرحي نايتودب علاماي نايتودب بوليسي استراتيجي من قدنا نتصيرنا اوشتنا زفتر زنبره نايكرا اكابنتن خالقوت شجراتن فتحنا كندحني زلنا قريصنا اتينا مسمرنا صرينا هزنا خندحنينا تاريخاو حلفنتنا تطقيمنا تاريخاوي غبونا فصيمنا زي زي حسس قيانا مزغبز مص حزبي قيو خنسغاغر حلفنتنا خنواصا ايو زغبئنا إذ مدرخ زي كاب كل الجميرو خمتنا تخاتلكم زقنكم بخل الجميرو نابزوا كابزوا ها وردا يكايدلو قصيلو نايت ابيا ون قصليو ناب قشاتن ناب مفاسسن ون كورديو سفيح مدرخيو خون عند علامه إذ مدرخون استنصرلو نمنتا ايز كايز زلو زو نجر نصر زخونه علامه زلو مدرخيو عند علامة مدرخ أبهراوي حدنت استمسرته قلت النت فتيركا حزب تجراي قد إمو خازلو ناي هلونا حدقة نمو حاسيو سلازي تمارح النت تزلو خناتات بزقباء ترديو كمرح سلاز قبقو خناتات تايني إيز بالنجر قلت النت تمسريتو نتصر زخونه أنفتن نتصر زخونه مقالسي سنكن حيزو خقادل سلاز قباء نابزي ناي بهراوي حدنت كنول كلنا بهراوي حدنت صويل زمت ايكونن سلازي انتاي ما اخل تغيرو ايو انتاي ني تناي حز قالسي انتاي يزمسل امنتاي ما اخل غيرنا اينا خنقالس انتاي تتقاليسنا اينا تاي كنفتح نخيل زبل نجر تقلصنت كهلو تمارحنت اقلصنت تمسريت خا تزولوني حدنت شجر ناب حدا خمس زخيل تحدنت مستفتر خا عندنا ياو حزب تግራይ ገጢሞ ዘሎ ነህሉና ሓደጋ ክፈትሕ ዝኽእል መሪሕን ታሪካዊ ሓላፍነቱን ግዴቱ እንምውጻይ ዝካይ ዘሎ ዝመድረኽ ዝ ማለት እዩ ስለዚ ትቀንዲ ናይ خዚ ፈተናና ከም ተጋሩ ኣብ ኩሉ ናይ ትግራይ ከባቢ ከም ሓደ ከም ብሄር ቀንዲ ሽግር ኮይኑ ዘሎ ብሄራዊ ሓድነት እዩ تبهراو حدنتنا مقاسيو أوشتي استفترة تأجمي تقند مقاسيو تناي دقة فتناتات كم زلوا خينو عندي نعنا زفتنا النازلو نبهراو حدنتنا كفتاتنا النازخل تسأل أخم دليتو كتساوتل النازخل تناي بهراوي حدقة ناو حدقة تي النازلو زي شجر زي انت زي فتحنا بهراو حدنتنا كملسنا ونور انت زي كيلو تهلونا ناون ناو حدقا كم زاتو اب قمت مئتاو كدلئي مالتي سلازي اتوم نحدنت نخيمت قند فتناتات سخونو تقند شجر ناي وشتنا شجر يو تناي وشتنا شجر كا تناي صريتي صقعتنيا مسواس تباهيل زفلط بوليتيكا وقانقا اقلالصا ويكا أفتوشتي مريح الناس فتر استبلاشوا أكايدا قدميلو تفتير زنارو ودف خزت ريزلو أبجزياهم محدارون أتيو خمو تمتع الرايات زقبروا اللي زلو تخيد النسو تتأنا خيرو بمقتصال أبحد برك مريح الناس صريت مكيادي سلازي زي كي جبركا تبيهراو حدنتون نو حد خمت أي خلل تبيهراو حدنت كيف تركا عندنا حدقا
ناي تجارو كم بهر قتيمنا زل حدقة كن فتحين خلنا مالتي سلازي بهرن تحستون زمدرخ بس قبأ مرد أيدلي كم مرحتي ناي ودب كم مرحتي ناي هزبي كم مرحتي ناي منقستي بهرن زت تحستون ناي زمدرخ انت أيو زبل نجر قلت سنات كلكم كتردوا أم رد التمسرتون مريحناتكم كتعرفوا قدني بالمالتي سلازي هزب تجراي قاتيمو وزلو فتنا خنو حسون نخل ببدرجة نازلنا أبزي أزلنا مرار حينا مالتي ناي كل زلو مريحنات بدرجو بزل على زود صح نجرلو كأو حليفو ناي زوا مريحنات كوسدز قبأ نجرلو ناي وردا مريحنات كوسدز قبأ نجرلو ناي تابع مريحنات كأ بأور أفت بايتا سلزلو كوسدز قبأ نجرلو مالتي سلازب كل زي خوينا تاينا خنسرح زلنا زول نجر تي هزو تجراي قاتيمو وزلو نحلونا حدقة نايمو حس خونتات انت أي خوينو زي فتر زبل تحدنات كفتر كخل اللو أب حد الناس مسرته كل منا وعقمي كلونا كخل اللو قطبة وعقمي محبرة وعقمي إيكونوميا وعقمي وتادرة وعقمي كنون كنكئل لنا أبزيهم كلهم استمسرته أنكار زخونة زدلدلة دلونتن أبزيهم استمسرته أنكار زخونة مدلاو راح زي كونس ناب تجبار زسجر حق زت أنكر ما أجر زخون عم خونن هلونا عم خنونن كنكل علنا بقول طوا خنول كلنا تاي لم زمن صبق أزمرالو أزمرانا بزقبة أكيبنا كابخنات زكلاخل حرستاينا عمو كت أناخر مجبة وحسنو كونن كخيل اللو رخيبيلو زبتن خون يولو سلازي قطابا يزخونه إيكونومي عرسة مركوسة زمت مسرته إيكونومي كنونن كنكل علنا سلازي نزيئة دقافت جور أكلات نزيئة تمرحو أكلات أبزيئة مسرس جبرت نايك أترن ليتن سرحت حتت مالتي زي مالت تزخرمه أخلي مكاب راح يكونن مالتي حزخ عندنا ناموسنا تسجاجيرو كاب سرح فاتها زي يروح ولو خناتات كفت أرك خللو زي النجار مساعد كدلي سلازي إيكونومينا بزل على بركي نفترلو عمنا نفترلو خناتات كفت أرك خل على وعي تخلعت محبراوي زمدناتاتنا بزقبق كت أنا خرك خللو محبراوي زمدناتات كلهم أب إيكونومي أب تعنا أب تمرتي أب عرس متحجز زيون حدا نتحدنت كمتص زخل عبي مقالس من قدنا غيرنا كنوصل خنكل لنا اتصال ساي أبناي تصتا سرحتناي أبناي تصتا سرحتو انتهنا أب عفار عريدو زلو حيلي هزو تجراي بمدن جار قدميلو أنا سلامي يزدلي نابله من إساين خالي عقمن زدنا جرز نبرة حزي أفومز نافذ تجراي قنعو لو مو متأخوخا صباح متأخوخا النابله النفار رحة أب كتماتاتنا تفنجرتي نادربي سقات كهلو هزبي ترجاجي علوم عتون سرحون كيسرح شبر كفتر زجبر عدكي زحزة شبر حيل إزلو بفلاي أو وردان درتادما أب قربا ناي مقتاون ناي موصأن سرحتنا سرحة هزبي دقي سخي حدر مريحنا ترجاجي خي مرح زجبر من قسقاس يزجبر زلو مالتي سلاد صدتا خنبل كلنا بخل مداي تخبابينا انت مندرنا نون كاب زخون يكون سقات جبنن حرام جبر كاو حليفو دما كاو الزلله أب توردانا زل خبابي أب زوانا زل خبابون نقحت تساتف تقينا صدتنا دربش زهوخ من قسقاس رمت خوينا خنكلا خلو الخناتات كنفتر كنكل لنا نصدتنا زهوخ نحرستاينا دقيسو حدر زي يجبر من قسقاس قوقحت خوينا بمكتتال نزي خسجر زخل منم عينت
ምኽንያት ክህልየና ከም ዘይብሉ ተረዲእና ክንሰርሕ ክንክእል ኣለና ዝብል ነገር ሙሳድ ከድልይ ማለት እዩ ስለዚኦም መሰረታዊ ዝኾኑ ነገራት ትናይ ጸጥታ ክጠናኸርን ኣብ ሙሉእ ምርግጋዕ ዝተመስረተ ስራሕ ክስራሕ እንተኾይኑ ከዓ ንጸጥታ ቀንዲ ተዋሳእቲ ዝኾኑ ኣካላት ምድጋፍ ከድልይ ማለት እዩ ንጸጥታ ቀንዲ ተዋሳእቲ ዝኾኑ ኣካላት ሓደ ተብ ግንባር ኮይኑ ምእንታና ቀትርን ለይትን እናተገረፈ ብቁርን ብጥሜትን እናተገረፈ ብቀረባ ኣሃዱታት ኣብ ከባቢኹም ትለለኹም ትርእይዎ ተመጋግኡ ተከዳድኑ ትፈልጥዎ ሰራዊት ትግራይ ብሞራል ምጥንኻር ኣጅኻ ንዓና ኢልካ ኢኻ ገዛኻ ገዲፍካ ኣብ ድፍዓት ተሓድር ዘለኻ እናበልና ምድጋፍ ተዓብይ ነገር ትሞራል እዩ ተኻልኣይ እንተሃሊና ብፋይናንስ ምጥንኻር ካብዚ ዘለለ ብማተርያል እውን ምጥንኻር ተንቆልዑ ደቅና እዮም ሓትና እዮም ይፍለጡ ማለት እዩ ስለዚ ብሞራል ብፋይናንስ ብማተርያል ናይ ምጥንኻር ስራሕቲ ክንሰርሕ ክንክእል ኣለና ጸጥታና እንድሕር እንደለ ኮይና ኣብ ጸጥታ ዘይዓስል ዝኾነ ይኹን ማሕበረሰብ ኣለይልካ ክሕሰብ ይኽእልን ስለዚ ኣብዚ እውን ብተመሳሳሊ መንገዲ ከምኡ ዓይነት ስራሕቲ ምስራሕ ከድሊ እዩ ካብኡ ሓሊፉ ኣብ ፖሊስ ዘሎ ኩነታት እውን ኣብ ምልሻ ዘሎ ኩነታት እውን በተወዳድባን ኣሰራርሓን መሰረት ህዝቢ ናተይነት ሃልይዎ እዞም ኣካላት እዚኣቶም ክመርሑን ከተሓዋውሩን እምበር ጸጥታ ህዝቢ ዘይዓሰለሉ ጸጥታ ክወሓስ ኣይኽእልን ትርጉም ዘለዎ እውን ክኸውን ኣይኽእልን ስለዚ ኩሉ ህዝቢ ኣብ ዙርያ ጸጥታ ክዓስል ናይ ምግባር ስራሕቲ ቀንዲ ስራሕና ክኸውን ክኽእል ኣለዎ ዝብል ነገር ሙሳድ ከድሊ እዩ ኩናት ዘትርፍ ሓድነትን ኩናት ዘትርፍ ምድላውን ክህልወና ክኽእል ኣለዎ ኩናት ከተርፍ ከሎ ኩናት ከተርፍ ኣለዎ ኢልካ ከተርፍ ኣይኽእልን ሰላም የስለልልልካ ሰላም እውን ክመጽእ ይኽእልን ስለዚ ሰላም ዘምጽእ ኩናት ዘትርፍ ስራሕ ብተግባር ክንሰርሕ ክንክእል ኣለና ውዕል ፕሪቶሪያ ክትግበር እንተዘይኽኢሉ ህፃውንቲ ይረግፉለው ንሪኦም ኣለና ናይ ሕፃፅ ናይዞም ሶሙን ኣጀንዳ ኮይኑ ዘሎ ማሕበራዊ ሚድያ ስለዘይ ፍለጥ ኣይኮነን ሕፃፅ ጥራሕ ኣይኮነን ሆም ዓይነት ሽግር ዘሎ ሰብዓ ካሬ ኸይድኩም ኣብዚኣ መቐለ ቀረባ እያ ሰብዓ ካሬ ኸይድኩም ክትርእይዎ ትኽእሉ ኢኹም ብዝብኢ እናተ ጓየ ዝሓድር ኣብኡ ዘሎ ሽማግለ ኣብኡ ዘሎ ህፃን እንታይ ዓይነት መነባብሮን እንታይ ዓይነት ህይወት ይሓልፍ ከም ዘሎን ምርኣይ ይከኣል እዩ በብጣብያኹም ወኪልኩም እውን ኸይድኩም ክትርእይዎም ትኽእሉ ኢኹም ርሑቕ ከይኸድና ኣብዚ እኒኦ ትጸገም ማለት እዩ ገዛ ኣለዎም ዓዲ ኣለዎም ዞም ሰባት እዚኣቶም ስለዚ ናብ ዓዶምን ናብ ገዝኦምን ክንመልሶም ክንክእል ኣለና ስለዚ ፍርቂ ትግራይ ኣብ ኢድ ጸላኢ ኣትዩ ፍርቂ ህዝቢ ኣብ ውሽጢ ጸላኢ ኮይኑ ክሳቐ ፍርቂ ህዝቢ ንሱዳን ተሰዲዱ ሓሳር መከራ ክበልዕ ፍርቂ ህዝቢ ኣብ ዓዱ ወላብ ትግራይ ተመዛቢሉ ካብ ረድኤትን ዝኾነ ይኹን ቀለብን ተነጺሉ ብጥሜትን ብሕማምን እናረገፈ 5 ዓመት ተዘሚሩሉ ሰማዕ ሰኣነ ዓለም ጸማም እዝን ሂባታ ንትግራይ ልክዕ ከምቲ ብድሮንን ካልኦት ቴክኖሎጂን እናተጨፍጨፍና ሰማዕ ሰኣና ኸዝውን ብጽንተት ብሰላሕታዊ ጽንተት ህዝብና ይረግፈሎ ብጣዕሚ መሰካሒ ዝኾነ ቶም መናእሰይ ዘውፅዎ ብቲክቶክ ርኢኹም ኢኹም ማለት እዩ ስለዚ ቪድዮ ቀሪጽካ ዘይምውጻእ እንተዘይኮይኑ መዓልታዊ መግለጺ ናይ ውድብ ሕወሓት መዓልታዊ መግለጺ ናይ ጊዜያዊ ምሕዳር ውዕል ፕሪቶሪያ ብሰላማዊ መንገዲ ይተግበር ዝብል ሰላማዊ ዲሞክራሲያዊ ቃልስና ንቃለሰሉ ዘለና ኣንፈት ማለት እዩ ስለዚ እዚ ሰማዕ ሰኣነ ኣጀንዳ ናይ ኩላትና ክንገብሮ ክንክእል ኣለና ናይ ኩሉ ካብ ጫፍ ናብ ጫፍ ዘሎ ትግራዋይ ኣጀንዳ እዩ ክኸውን ዝግብኦ ስለዚ ህዝብና ክንምልስ ክንክእል ኣለና ውሕስንኡ ብዝተሓለወ መሬትና ክንምልስ ክንክእል ኣለና ምእንቲ ምልእቲ ትግራይ ኢሎም እታ ዘይመነዋ ዕድሚኦም ዝኸፈሉ መላምል መናእሰይ ሕድሮም ክንዕብር የብልናን ምእንቲ ምልእቲ ትግራይ እዮም ህይወቶም ገቢሮም ዓይነ ውርኮም ስኢኖም ንሪኦም ዘለና ማለት እዩ ስለዚ እዚ ክንፍጽም ክንክእል ኣለና ንሕና ኢና ሰውራይ ንሕና ኢና ሰዋና ንሕና ኢና ንመርሖ ዘለና በብኸባቢኡ ዘሎ ኣካል ናይ ህዝቢ ኣካል ንሕና ኢና ንመርሖ ዘለና ስለዚ ብዝተወደበን ብዝተናበበን መንገዲ ሓድነትና ስጢምና
أوشتنا زل حتخ فتحنا لألاو جزءاتنا خملس تمزابلتنا وحسات خوينهم نافتا انكم زولو لازنور هاوني زي كونس انكم ناولو هافتومن نورتومن زوننا لازنور جزءهم كملسلو زخول خناتات كنفتر كنكللنا زي أون بسلاماو من قدي وعل بريتوريا ختفتسم كتكللوها زي كنت تكبر انت خوينا انتي كنفتح لنا زي كنت تكبر انت خوينا انتي كنفتح لنا حدا جزياوم محدار تقراي خزي لأخاتون مفتسم زخولوا كلهم عينت أود هدباتات متعرّي غيرو أبصراح يزلو نايجزيهم محدار وكيلات أورد لهم أبتابع لهم نزيز مرح كأت ودبي سلازي ملوء زخانة أو هوا قلقالات أورداتات أبتابعات كوهاب كخلله زي بدم بخرق الله خفتش الله حزبنا خجوا رخوة زقبا قلقالات يركب ريزله حدا وهوا قلقالتنا بدم بخرق خلله أمريت زلوا وهوا قلقالتنا أبيت مزاج جاز زلوا وهوا قلقالتنا أب حرشة أب كالوت أب أبياتات زلوا وهوا قلقالتنا فتحودي بتكو خنز قبودي أدلو ديلن وجناونت ديلن كابز قبأ كان لعلي كتكم ناي مدلاي خناتات ديلن نزنا رأي تسفاي قرص اندي زل حزبنا سلازي زي كنا صريخ نكللنا زي خصرخ لله او هبا قلقالوتنا فتحاوي ديمقراسياوي اساتافي كخون كخيل الله زي تانفت كابز انفت وصا اذ خد اكل تغاغين تخوينو خرم خونه يلن تخوينو خصع كصرخ لله قصع خنول كلنا تمرتي هنصتي نتخالي أول ممهر خونس لازقبوا مالتي بفلاي أورا مريت سبع عندرتا مريتو خزم من تايزلو بصرخه من يزور رزلو ناين درتا مريت من يزور رزلو سبع عندرتا يوراري مريت ببطابيو زبل بزحات نغرات له مرتعتات هون له من يزور رزلو من نورا أقال يوزلو تودع عدب علي كونن نمنتاي كيخو مزغور زلو نمنتاي شبشوا زلو مريت حرستاي بفتحاونت ود حرستاي مريت كتقم بفتحاونت تغادالاي مريت كتقم بفتحاونت سدراسو مريت كتقم بحقنا سرارحن مسرت كنم حدر زي نخلولو زلنا منقدي انتاي ابيك يزغلط ماني يخو مزغبر زلو كتصرخ للو بحفشه نات جفعة تودو بيخون تمنقسي تحفش خيدا يخيلن حفشاو النات زبهال كاخذ نحر كبقعي زلو زي كيف فتحنا تمسرتاو زخونه نهلونانا نرغاغ صلو حدنتنا كمص سلا زيكل قدن نفتو نصلا كنصري خنكل لنا كنصري خنكل علنا نمنت ايام هاديمم كاب مربتهم خيدم زلو نعفر نهزب نبرت حيزو نمتى أيام شفيتهم زلوا نهزوا سلاز حالهم مقالس بايتا سلاز سانو مقالس سلاماو خوينهم ابغزهم خوينهم كقالس سلازي كالو انتي اسقيوم هاديمم زلوا انتي سلاز غورو ابززبزي انتي سلاز غورو سرعت زي نزي ام زدقف صره هلونو እና ተቃለሱ نزيኦም ዝድግፍ ዘይተበታተኸ حز خلل ديلن كرخ لله وزيون نمنتاي زي قرارط زلو نمنتاي زي بتاتخ زلو زمدنا نحونتن بهرياو اي اين فحقن قدن علامه جن علامه ما انت علامه يستسووا اكلات رسيخه ما انت والقرب حقم امناي ولقه جبا مخعباتي زخونو اكلات ددحريهم خطغوي اغبابنت اللودي حضر سوااتن حضر تقالسنا له علامان مطلام ديكونن زيون كرخ للو كنمهار اللون سلازغبا تحرستاي من يزمرحو موديل حرستاي يزمرحو موديل حرستاي انت حرستاي مسيلو يزمرح تأنفتنا يتودب السوي
ትውድብ ማሕበራዊ መሰረቱ ተሓረስታይ ስለዚ ካብ ሓረስታይ ወፃኢ ኣብ መሬትን ኣብ ካልኦት ሸቐጣትን እናእተዩ ደለልቲ ንምንታይ እዮም ዘንሳፍፍዎ ዘለዉ እንተሓረስታይ ዝብል ነገር ብደንቢ ክርአን ክፍተሽን ክጸርን ካብ ዝመድረኽ ትጽቢት ይግበር ኣብ ወሃባ ግልጋሎትን ምሕደራ መሬትን ካልኦት ምንቅስቓስ ጸረ ግዕዚናን ክራይ ኣካብነትን ክንቃለስ ክንክእል ኣለና ሓረስታይ ጽዒሩ ግዒሩ ሞዴል ኮይኑ ሃፍቲ ምኽወፅእ ናይ ትውድብ መስርሒ እዩ ናይ ትውድብ ዕላማ እዩ ናይ ትውድብ ፖሊሲ እዩ ስትራቴጂ እዩ ንጹር እዩ ካብዚ ወፃኢ በቋራጭ ንሃፍተምካ ፍቋት እናወነንካ ኣብ ርእሲ ሓረስታይ ሸሸ ናበልካ ምኻድ ግን ክኣክል ኣለዎ ክጸር እውን ኣለዎ ማለት እዩ ስለዚ እዚ ናገበርና ስለዘይመፀና ብሓፈሻ ትውድብ ናተወቕዐ መልፂ እዩ ኣመራርሑ ይውቃዕ መስመሩ ይውቃዕ ብሓፈሻ ናተጀፍዕ መፂ ዝበልዕን ዘይበልዕን ኩሉ ብሓደ ማለት እዩ ሕዚ ግን ክፈላለ ክኽእል ኣለዎ ክፈላለ ክኽእል ኣለዎ ትሰርቕ ውሕድ እዩ ትዝበዝሕ ጽሩይ እዩ ስለዚ ገገበናና ሒዝና ክንጸርር ስለ ዝግብአና በዚ መንገዲ እዚ ምንቅስቓስን ምኻድን ከድሊ እዩ ቀንዲ ዕላማ ናይዚ መድረኽ እውን ሓድነትና ክነምፅእ ግልጽነት ክህልወና ከቢድ እዩ እቲ ንኡስ መድረኽ እዚ ከቢድ መድረኽ እዩ እዚ መድረኽ እዚ ክንሰግሮ እንተኮይንና ሓድነትና ክህሉ ክኽእል ኣለዎ ሓድነት ክህልወና እንተኮይኑ ከዓ ኣብ ውሽጢ ፅሬትና ክንምስረት ክንክእል ኣለና ፀሪና ኢና ሓድነት ክነምፅእ ናተሓማመና ሓድነት ዝበሃል ክመፅእ ኣይኽእልን ስለዚ ኣብትን እናረገፅካ ዝህሉ ቀጻሊ ቃልሲ ክህለ ይኽእልን ሓዲኡ ክትሓዝ ኣለዎ ክልተ እናረገፀ ዝኸይድ ኣካል ክፀርር ክእል ኣለዎ ንምንታይ ከ ክልተ ዝረግፅ ዘሎ ግልጽነት እንድሕር ዘይብሉ ኮይኑ ሓቲቱ እዚኣ ግልጽ ኮይናትሉ ክወፅእ ክኽእል ኣለዎ ካብዚ እንድሓር ክህሉ ዝኽእል ምትሕዋስ ግን ክህለ የብሉን ማለት እዩ ስለዚ ፖለቲካና መንገድና ነፂርና ኣብ ውሽጥና ዝፍጠር ዝነበረ ናይ ክራይ ኣካብነትን ካልኦት ሽግራትን ፈቲሕና ክንድሕን እዩ ዘለና ኣብ ቀልዲ ዝተመስረተ ኣብ ሸለው ላጋ ዝተመስረተ ቃልሲ ይኮንና ንሕዚ ክንገብር ቆሪፅና ኢና ክንኣቱ ቆሪፅና ኣቲና መስመርና ፅሪና ህዝብና ክነድሕን ኢና እዚ ናይ ትውድብ ተመክሮ እዩ ከምዚኦም ዝበሉ ከበድቲ ፈተናታት ሓሊፉ እዩ ትማል ፈተና እውን ናትኩም ታሪክ መርአይ እዩ ኩሉ ነገር ሓላፋይ ሃፍቲ ሓላፋይ ንብረት ርኢናዮ መዓት ኣብ ሕሞራ ዘጥረይዎ መዓት ሃፍትታት ኳስ ሰላም እንተዘይሃልዩ ከዚ ንልመናን ንናይ ሕንፃፅ መከራን ንናይ ሰብዓ ካሬን መከራን በቢ IDPኡ ዘሎ መከራን 5 ሳንቲም ከምዘይውሎም ከምዘይፈልጡ ኮይኖም ዝልሙኑ ዘለው ወገናትና ታሪኺ ነባሪ ስለዚ ታሪኻዊ ሓላፍነት ተውሂቡና ኣሎ ንዚ ህዝቢ እዚ ክነሳግር ታሪኻዊ ሓላፍነትና ተጠቂምና ታሪኻዊ ግቡእና ፈጺምና እዚ ህዝቢ እዚ ዘይሃስስ ቅያና መዝገበ ዝመፀ ህዝቢ ቅይኡ ክነሰጋግር ሓላፍነትና ክንዋፃእ እዩ ዝግብአና ስለዚ በዚ መንገዲ እዚ ርኢኹም ክንድሕን ክትውስኑ ክትኽእሉ ኣለኩም ኣብ ወረዳ ኣመራርሓ ኣብ ዞባ ኣመራርሓ ዝረአን ዝሕመን ነገር እንተሃሊኩም ብዘይ ምንም ስኽፍታን ስግኣትን ወሲና ኢና ንሕና ማለት እዩ ውድብ ሕወሓት ወሲኑ እዩ ግዚያዊ ምሕዳር ወሲኑ እዩ ፀጥታና ወሲኑ እዩ ከም ሰራዊት ወሲኑ እዩ ከም ፖሊስ ወሲኑ እዩ ኣብ ፖሊስ ይኹን ኣብ ፖለቲካዊ መሪሕነት ይኹን ኣብ ውድባዊ መሪሕነት ይኹን ኣብ መንግስታዊ መሪሕነት ዝረአየኩም ዝኾነ ይኹን ሽግር ከተውፅለኩም ኣብ ውሽጥኹም ዝነበረ ዝኾነ ይኹን ሽግር እውን ከተልዕልለኩም ስለዚ በዚ መንገዲ እዚ ፀሪና ህዝብና ብምውሓስ ሓድነትና ጠናኺርና ኩሉ ዓይነት ምድላውና ጌርና ኩናት ተትሪፍና ሰላማዊ ብዝኾነ መንገዲ ውዕል ፕሪቶርያ ክንፍፅም ብዘኽእል መንገዲ ሚይጥ ክትገብሩ ኢኹም ኢለ ተስፋ ይገብር ሰናይ ናይ ቅንያት ሚይጥ ክኾነልኩም እውን ይምነ ይቕኒየለይ